هذا من اكثر المشاهد اللي شفتهن يعني من تالي، مليان حكم ومليان عبر ومليان دروس عميقة ورسالات. عز الله تذكرك بالواقع. الحيوان هذا وين ولا؟ جبل الحيوان، جبل الحيوان يا بشر. هذه تشوفون طرفه، هذا الحيوان هذا من البقريات، هذا له بقرة وله جاموس، هذا يعني يسمونها النو. النو هذا مثل ما تشوفون فيه عنده لبوة، واللبوة يعني تمثل عليه انها يعني خايفة منه. هو الهديفة صدق يعني صدق خبر، مثل بعض الهدايف اللي تصدصد عنه يا ولد وتبي تفايت شره وانت قليل شر، لكن خبر تمثل عليه يعني كأنك اي قوي انت بطل بطل بس اذلف، وينشب بحلقك. تعرف هذاك اللي ينيب الحلقة هذا. فالزبدة اللبوة يعني تهجهج وتصدصد وتلوذ ورا الشجر، وهذا ولد مرتن عليها انت يا البلية هذا النو. فاللبوة يعني حست انها يا بي تبي غولة، قالت الشعال الله ابو هلها تحسبني ذلت من كنا تحسب. وهذه تشوفونه بالله من يذكرك به والله. شوف شوف مثل رجيلاته يوم انك تغوله، ها، وقام له جعير. الزبدة قالت له تعال عن تنتلعن حتى تطيب بهلك. ففعلا بعض الناس يعني بهالطريقة تصدصد عنه وتبي يعني انت من تقليل الشر، لكنك تبي تشيك شره يعني تصد وتبعد وهذا وهذا، ولا بالله مرتن عليك يا ولد ينشب حلقك هوني، ما لك غير تسوي مثل هاللبوة تمسك وتغوله. بس اللبوة ترى غلطة قوية ما عاد له حس عقب هالسالفة. الزبدة ما يبي غيرها. وداعا رحمت النو، وهذا ما جنيت على حالك.